أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا ئەززە ۋە جەللەنىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، بىز أسماؤه وصفاته تعالى قديمة توقيفية دېگەن مۇشۇ توققۇزىنچى ماۋزۇغا كېلىپ توختاپ قوپتىكەنمىز. كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىۋېتىمىز، ئىنشائاللا. أسماؤه وصفاته تعالى قديمة توقيفية. ئاللا تائالانىڭ ئىسىملىرى، ئاللا تائالانىڭ سۈپەتلىرى قەدىمدۇر، تەۋقىپىيەدۇر. تەۋقىپىيە دېگەنلىكنىڭ ئۆزىنى، يەنى شارى تائالادىن ئۇنى نەس بىلەن تونۇغىلى بولىدىغان نەرسىنىڭ ئۆزىنى تەۋقىپىي دېيىلىدۇ-دە. مەسىلەن، نامازنىڭ رەكەتلىرىگە ئوخشاش. بۇنىڭ ئۆزىنى خالىغانچە نېمە قىلغىلى بولمايدۇ. پەقەت شەرئىي تەرىپىدىنچۇ بۇنىڭغا بىر نېمە بولۇشى كېرەك؟ بۇ نەس بولۇشى كېرەك. نەس بەكىتىپ بەرگەندىن كېيىن، ئەنكى بىلگىلى بولىدىغاننىڭ ئۆزىنى نېمە؟ تەۋقىپىي دېيىلىدۇ. نازىم رەھىمەھۇللا دېدىكى، وعندنا أسماؤه العظيمة كذا صفات ذاته قديمة، واختير أن أسماءه توقيفية كذا الصفات فاحفظ السمعية دەپ. بىزدە ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۈيۈك ئىسىملىرى بار. بۈيۈك ئىسىملىرى بار. شۇنىڭغا ئوخشاش ئاللا تائالانىڭ بۈيۈك ئىسىملىرى، شۇنىڭغا ئوخشاش ئاللا تائالانىڭ زاتىنىڭ سۈپەتلىرى قەدىمدۇر دەيدۇ. ۋە تاللاندى، شۇنى تاللاندىكى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسىملىرى بولسا تەۋقىپىيە، مۇشۇنى ئىختىيار قىلىندى دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش سۈپەتلىرى ھەم شۇنىڭغا ئوخشاشچۇ، بۇمۇ تەۋقىپىي ئىكەنلىكى تاللاندى. بىز بۇ فاحفظ السمعية، بۇنى يا ئېسىڭىزدىن چىقارماڭ، يا دەپ قويۇڭ دەيدۇ، بۇ ئاڭلىغاننى، مەسىلەن. مۇشۇ بويىچە ئاڭلىغاننى يا دەپ قويۇڭ دەيدۇ. يجب على الإنسان أن يعتقد أن أسماءه العظيمة قديمة، وكذا صفات ذاته عندنا معاشر أهل الحق، خلافا للمعتزلة في قولهم إن أسماءه تعالى حادثة وإنها من وضع الخلق. ئىنسانغا ۋاجىپ، شۇنى، شۇ ۋاجىپكى، ئىشەنچ قىلغاي، ئېتىقاد قىلغاي بۇ ئىنسان، شۇنى ئېتىقاد قىلغايكى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ شۇ بۈيۈك ئىسىملىرى بولسا قەدىم دېيىش دەپ، مۇشۇ تەرىقىدە ئېتىقاد قىلىش ۋاجىپ دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى زاتىنىڭ سۈپەتلىرىمۇ ھەم بۇنىچۇ قەدىم دەپ ئېتىقاد قىلىش ئىنسانغا ۋاجىپ دەيدۇ. يەنى بىزنىڭكى دېگەنلىكىمىز ئەھلى ھەق، عندنا معاشر أهل الحق، بىزنىڭ قارىشىمىزدىكى ھەق ئىگىلىرى، ئەھلى ھەقنىڭكى جامائەسىنىڭ قارىشىدا. يەنى بۇنىڭدىن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ قارىشىدا دېمەكچى بۇنىڭدىن. بۇ مۇئتەزىلىلەرنىڭ قارشىسىدا. ئۇ مۇئتەزىلىلەرنىڭ سۆزىدىكى نېمە دەيدىكەن ئۇلار؟ چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىملىرى بولسا ھادىسە. بۇ ئىسىملار بولسا بۇ خەلقنىڭكى، خەلقنىڭ ۋەزئىسىدىن. يەنى بۇنى خەلق بۇنى قويغان. يەنى بۇنى، دېمەك، بۇنىڭكى بىر ئىنساننىڭكى نېمىسى، دەخلىدارچىلىقى دېگەندەك بۇ. دېمەكچىكەن-دە بۇلار. وإنها من وضع الخلق. خەلقنىڭ قويغىنىدىن. خەلق، مەخلۇقاتلار قويغان دېگەندەك. بۇ مۆتىزىلە بەكلىكلا بۇ ھەقتە كېتىپ قالغاندەكلا بىر يەرگە. يجب أن تعلم أن كل من الاسم والصفة إما أن يشتمل على كمال محض لا يشوبه نقص ولا تشبيه، وإما أن يدل على كمال مع شائبة تشبيه، فإن كان كل من الاسم والصفة يدل على كمال مشوب بنوع تشبيه، فقد أجمع العلماء على أنه لا يجوز أن يطلق على الله تعالى واحد منهما بغير إذن، فإن ورد الإذن أطلقناه ونفينا عنه ما خالطه من شائبة تشبيه، وإن كان كل من الاسم والصفة يدل على الكمال المحض، فأهل السنة على أنه لا يجوز أن يطلق على الله واحد منهما إلا بإذن خاص. ۋاجىپ بولىدۇ، شۇ ۋاجىپ بولىدۇكى، بىلگەيسەن، ھەي مۇخاتەپ، شۇنىكى چوقۇم ئىسىم ۋە سۈپەتتىن بولغان ھەر بىرى يا بۇ خالىس بىر مۇكەممەللىكنى ئۆز ئىچىگە ئالغان بولىدۇكى، ئۇنىڭ ھېچقانداقچۇ كەمچىللىك ۋە ھېچقانداقچۇ ئوخشىتىش ئارىلاشمايدىغان خالىس مۇكەممەللىككە يوپۇشقان بولىدۇ. ۋە يا ئۇقتۇرغان بولىدۇ بۇ. نېمىنى؟ بىر كامالنى ئۇقتۇرىدۇ، ئەمما بىر تەشبىھ دېگەن بىر نېمە بىلەن، بىر ئارىلاشما بىلەن، بىر تەشبىھقا ئارىلاشلىق، بىر نەرسە ئوخشىتىشقا بىر تەشبىھ قىلغان، بىر نېمە بىلەن، شائىبەتىن تەشبىھىن، بىر ئارىلاشمىغا. ۋە يا ئۇقتۇرىدۇ، بىر كامال ئۇقتۇرىدۇ، ئەمما ئۇنىڭ بىراز ئارىلاشما بار. كى تەشبىھىي بىر ئارىلاشما بار. بىر ئىرماڭ-چىرماڭلىق بار. بىر نەرسە ئوخشىتىپ قويۇشتىن ئىبارەت مۇشۇنداق بىر ئارىلاشما ئىرماڭ-چىرماڭلىقلارنى بىر كامالنى ئۇقتۇرۇپ قويۇپ قالىدۇ. ئەگەر بولغان بولسا، ھەر بىرى بۇ ئىسىمدىن ۋە سۈپەتتىن، ئەسمائۇللا ۋە سىفاتىھىدىن ئىبارەت بۇ ھەر بىرى ئىسىم سۈپەتتىن بولغان ھەر بىرى كامالنى ئۇقتۇرۇپتۇكى، ئارىلىشىپتۇ، بىر نەۋئى تەشبىھقا ئارىلىشىپ قاپتۇ. ئۇنىڭغا ئۆلىمالار ئىجما قىلدىكى، بۇنىڭغىچۇ، شۇنىڭغا ئىجما قىلدىكى، دۇرۇس بولمايدۇكى، شۇنىكى ئىشلىتىلگەي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بۇ ئىسىم، بۇ سۈپەتتىن بولغان ھېچ بىرسىنىچۇ بۇ شەرئىينىڭ ئىزنىسىز بۇنى ئىشلىتىش ئاللا ھەققىدە دۇرۇس ئەمەس دېگەنگە ئىجما قىلدى دەيدۇ. قانداق ئىسىم؟ ئەسمائۇللا ياكى سۈپەت، مەسىلەن، سىپاتى، يەنى سىپاتۇللا كامالنى ئۇقتۇرۇپ قاپتۇ، ئارىلاشقان بوپتۇ ئەگەردە. ئارىلىشىپ قېلىپ قالسا، نېمىگە بىر نەۋئى تەشبىھقا ئارىلىشىپ قېلىپتۇ. ئۆلىمالار ئىجما قىلدىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدە بۇ ئىسىم سۈپەتتىن بولغان ھېچ بىرسىنى شەرئىينىڭ ئىزنىسىز ئاللاغا ئىشلىتىشكە بولمايدۇ، دەپتۇ. ئەگەر ئىزنى بەرگەن بولسا شەرئىي، ئىزنى كەپتۇ. ئەتلەقناھۇ، ئۇنى تامام ئۇنى ئىشلەتتۇق. ۋە نەپەينا ئەنھۇ، ۋە نەپى قىلدۇق بىز. ۋە نەفەينا ئەنھۇ ما خالەتەھۇ مىن شائىبەتىن تەشبىھىن. ۋە نەپى قىلدۇق بىز ئۇ نېمىدىن؟ بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن بىر نەرسىنىكى ئارىلاشتى. بۇ ئارىلاشقان نېمە، نېمىتى؟ ئوخش بىر ئارىلاشمىدىن، شائىبەتىن تەشبىھىن. يەنى ئوخشىشقا ئارىلاشمىدىن ئىبارەت بىر نەرسىگە ئارىلاشقان نەرسىنى نەپى قىلدۇق. ئىزنى كەلسە. ئىزنى كەلسە ئىشلەتتۇق. ئۇنىڭغا ئانداق ئارىلاشمىدىن ئىبارەت ئادەمنىڭ سەل كاللىسىنى چېشىپ قويىدىغان مانداق بىر نەرسە بولسا، ئۇنى نەپى قىلدۇق. ۋە ئەگەر بولغان بولسا، ئىسمى سۈپەتتىن بولغان ھەر بىرى خالىس مۇكەممەللىكنى ئۇقتۇرغان بولسا، ئەھلى سۈننە ۋەل جامائە دەيدىكى، شۇنىڭغا دېكى دۇرۇس بولمايدۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئۇ ئىككىسىنىڭ ھەر بىرىنى ئىشلىتىش، لېكىنلام خاس ئىزىن بىلەن بولسا بولىدۇ، دەيدۇ. ئىسىم سۈپەتلەر، مەسىلەن، بىردە بىر جەھەتتە بىر ئوخشىشىپ قالغان ئىش بوپتۇ. مانداق بىر خىل ۋەھمى ئۇ بۇ پەيدا قىلىپ قويۇپتۇ ئىنساننىڭكى كاللىسىدا. ئۇنىڭغا پەقەت خالىسچۇ ئىزنى بولۇشى كېرەك شەرئىيدىن. بولمىسا بىر ئادەم ئۆزى خالىغان بويىچە، ماۋۇ ئاللا تائالانىڭ سۈپىتىگە ئوخشايدۇ، ماۋۇ ئاللا تائالانىڭ ئىسمىغا ئوخشايدۇ دەپ ئىشلىتىپ كېتىشكە بولمايدۇ دەيدۇ. وذهبت المعتزلة إلى جواز إثبات ما كان متصفا بمعناه ولم يوهم نقصا وإن لم يرد به توقيف من الشارع، ومال إليه القاضي أبو بكر الباقلاني وتوقف فيه إمام الحرمين. مۇئتەزىلە پىرقىسى، مۇئتەزىلە جامائەسى شۇنىڭغا باردىكى، نېمىگە دېسە، بىر نەرسىنىڭ ئىسپاتلاشنىڭ دۇرۇس ئىكەنلىكى باردىكى، بولدى، ئۇ نەرسە سۈپەتلەنگەن بولسا، مەسىلەن، بىر ئىسىم ياكى بىر سۈپەت، ماددىي مۇراد، مەيلى ئىسىم بولسۇن، مەيلى سۈپەت بولسۇن، شۇ نەرسىنى ئىسپاتلاشنىڭ دۇرۇس، ئىسپاتلىساق بولىدۇ. كى ئۇ ئۆز مەنىسىلا سۈپەتلەنگەن بولسا، ئۇنىڭغىچۇ بىر شائىب، بىر ئارىلاشقۇچى ئارىلاشماي ئۆز مەنىسىلا سۈپەتلەنسە، ئۇ بىر كەمچىللىكنى ۋەھىم پەيدا قىلىپ، كەمچىلىكنى تۇغدۇرۇپ قويمىسا، ئۇنى ئىسپاتلىساق، ئىسپاتلاش دۇرۇس دەپ، مانا دەپ، بۇ قاراشقا بېرىپتۇ. گەرچە بۇنىڭدىن شارىئى تائالادىن تەۋقىپ، ئۇنىڭغا بىر نېمىگە تەۋقىپ كەلمىسىمۇ، ئۇنىڭغا، مەسىلەن، نەس كەلمىسىمۇ، مانا ئىشلەتسىڭىز بولىدۇ يا بولمايدىغان شەرئىدىن بىر تەۋقىپ، نەس كەلمىسىمۇ، نەقىسلىكلا ۋەھىم قىلىپ قويمىغان نەرسە بولسا، ئاشۇ ئۆز مەنىسى بىلەن سۈپەتلەنگەن بولسا، ئىسىم بولسۇن يا سۈپەت بولسۇن، شۇ نەرسىنىڭ ئۆزىنىڭ ئىسپاتى دۇرۇس دەپ مۇئتەزىلە جامائەسى بۇ قاراشقا بېرىپتۇ. بۇنىڭغا ئەمدى قادى ئەبۇ بەكرى ئەل باقىللانى، بۇ كىشىمۇ شۇ كۆز قاراشقا مايىل بوپتۇ. بۇ كىشى كىم دېگەندە، بۇ قادى ئەبۇ بەكرى ئەل باقىللانى دېگەن بۇ كىشى، بۇ مىلادىيە 1950-يىلى تۇغۇلۇپ، 1013-يىلى ئۆلۈپ كەتكەن كىشى ئىكەن. بۇنىڭ ئەسلى ئىسمى نېمە دېگەندە، مۇھەممەد ئىبن تەييىب، مۇھەممەد ئىبن تەييىب بىن مۇھەممەد جەپەر بىن قاسىم دەپ قويىدىكەن بۇ ئادەمنى. بۇ ئىراقنىڭكى شۇ بەسرە شەھىرىدە دۇنياغا كەلگەن ئادەم ئىكەن. بۇنى شەيخۇ سۈننە ۋە لىسانۇل ئۇممە دەپ لەقەب بېرىلگەن. مۇشۇنداق بىر ئادەم ئىكەن بۇ. بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ مۇشۇ كۆز قاراشقا بار دەيدۇ. ئەمما بۇ ھەقتە ئىمامۇل ھەرەمەين بۇنىڭغا بىراز تۇرۇۋالدى. ياق، بۇ ھېلىقى نەقسىنى تۇغدۇرمىدى، نەقسىنى ۋەھىمگە كەلتۈرمىدى دېگەن نېمىلەرلام ئۇ شەرئىدىن ئۇنىڭغا بىر تەۋقىپ، بىر نەس كەلمەي قېلىپ قالسا، بۇنى ئىسپاتلاش دېگەن گەپ بىراز ئالدىرىغانلىق، مەن بۇنىڭدا ئازراق توختاپ قالاي دەپ، بۇ ھەقتە ئىمامۇل ھەرەمەين توختاپ قالدى دەيدۇ. بۇ ئىمامۇل ھەرەمەين، بۇ كىشىمۇ قاچان دېسە، ھىجرىيە 419-يىلى نىسابۇر دېگەن يەردە تۇغۇلغان بىر كىشى بۇ. بۇ كىشىنى ئىمامۇل ھەرەمەين دەپ تونۇلۇپتىكەن، لەقەب بېرىلىپتىكەن. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئادەم شۇ مەككىگە رىھلەت قىلىپ، شۇ يەردە ئاراق ياشاپ قىلغاچقا، بۇنى ئىمامۇل ھەرەمەين دەپ ئاتاپتىكەن. ئىمامۇل ھەرەمەين بۇ ھەقتە قىلىپ قالدى. ۋە بىراز تەپسىلىي قىلدى ئەمدى. وفصل الغزالي فقال: يجوز إطلاق الصفة وهي ما دل على معنى زائد على الذات، ومنع إطلاق الاسم وهو ما دل على نفس الذات. ئىمام غەززالى بىراز تەپسىل قىلدى. بىراز تەپسىللەشتۈردى. ئىمام غەززالى، ئەبۇ ھامىد غەززالى دەپ ئاتىلىدۇ ياكى ھۆججەتۇل ئىسلام دەپمۇ لەقەب بېرىلگەن. بۇ كىشىنىڭكى پارسى. بۇ ئادەمنىڭ تۇغۇلغان ۋاقتى ئېنىق ئەمەس، ئەمما ئۆلۈپ كەتكەن ۋاقتى ھىجرىيە 505-يىلى تۇغۇلغان ئادەم. بۇ ئىمام غەززالى بۇنى بىراز تەپسىللەشتۈردىكى، دېدى، دۇرۇس بولىدۇ، سۈپەتنى ئىشلىتىش دۇرۇس. سۈپەتنى ئىشلىتىش بولىدۇ. سۈپەت دېگەن نېمە دېسە، بىر مەناگە بىر زايىد بولغان، بىر زاتقا ئارتۇق بولغان بىر مەنانى ئىشلىتىش. سۈپەتنى ئىشلىتىش دۇرۇس. ئۇ سۈپەت دېگەن نېمە دېسە، بىر مەنانى ئۇقتۇرىدۇكى، زايىد بولغان بىر مەنانى ئۇقتۇرىدۇ زاتقا. مەسىلەن، قائىم، قادىر، رازىق دېگەندەك. بۇنىڭ ئۆزى بىر سۈپەت. ۋە قانداق قىلدى دېسە، ۋە چەكلىدى ئىسىمنى ئىشلىتىشنى. بۇ ئىسىم دېگەن نېمە دېسە، زاتنىڭ ئۆزىنى ئۇقتۇرىدۇ-دە. ئۇنىڭ سۈپەت يوق. قۇدرەت، ئىرادە، رىزق، بۇ دېگەندەك مەسىلەن. بۇ ھەقتە ئىمام غەززالى بۇنى مۇشۇنداق تەپسىللەشتۈردى دەيدۇ. ئەلەل ئىتلاق، مۇنداق چەكلەپ قويۇلغان ياكى ئەلەل ئىتلاق ئىشلىتىدىغان، دۇرۇس قىلىدىغان ئىش يوق دەيدۇ. خوش. والحاصل أن علماء الإسلام اتفقوا على جواز إطلاق الأسماء والصفات على الباري عز وجل إذا ورد بها إذن من الشارع مطلقا. وعلى امتناع إطلاق واحد منها إذا ورد المنع من إطلاقه، واتفقوا أيضا على عدم جواز إطلاق واحد منهما إذا كان يدل على كمال مشوب بما لا يجوز عليه تعالى ولم يرد به الإذن. گەپنىڭ خۇلاسىسى، ھەقىقەتەن ئىسلام ئۆلىمالىرى بىرلىككە كەلدى. نېمىگە دېسە، ئەسمائۇللا ۋە سىفاتىھىنى ئىشلىتىشنىڭ دۇرۇس ئىكەنلىكىگە. نەگە؟ ئاللا ئەززە ۋە جەلغا، ئۇنىڭدا شارىئى تائالادىن مۇتلەقا رۇخسەتلىك كەلگەن بولسا، ئۇنى ئىشلەتسەك بولىدۇ دېگەنگە ماقۇل كەلدى. ئەمما ئۇ ئىككىسىدىن، وعلى امتناع إطلاق واحد منهما، منهما بولۇشى كېرەك-دە مەيدە. ئۇ ئىككىسىنىڭ بىرسىدىن، ئىككىسىدىن بولغان قايسى بىرسىنى، ئۇ ئىسىمدىن بولسۇن ياكى سۈپەتتىن بولسۇن، قايسى بىرسىنى ئىشلىتىشنىڭ مەمنۇ ئىكەنلىكىگە بىرلەشتى. قاچان كەلسە مەنئ، يەنى شەرئىي تەرىپىدىن بىر مەنئى چەكلىمە كەلسە، ئۇ ھەر بىرىنى مۇتلەق ئىشلىتىشتىن مەنئى كەلسە، ئۇنىڭ مەمنۇ ئىكەنلىكى بىرلىك كەلدى. ۋە بىرلىك كەلدى ھەم ئۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرىنى ئىشلىتىشنىڭ دۇرۇس ئەمەس ئىكەنلىكىگە بىرلىك كەلدى. قاچان يېتەرلىك بىر ئارىلاشمىنى ئۇقتۇرۇپ قالغان بولسا، ئاللا ھەققىدىچۇ دۇرۇس بولمايدىغان ۋە ئۇنىڭغا رۇخسەت، ئىزنى كەلمىگەن نەرسىلەر بىلەنچۇ، كەلمەي، مۇنداق يېتەرلىك بىر نېمىنى، كامال مەشۇب، مۇشۇنى ئۇقتۇرۇپ قالغان بولسا، يا بۇنى ئىشلەتسەك بولمايدۇ، دەپ ئىسلام ئۆلىمالىرى مۇشۇنىڭ بىرلىك كەلدى، دەيدۇ. ومحل اختلافهم مسألة واحدة، وهي فيما لم يرد عن الشارع نص بالإطلاق أو بالمنع منه، وكان الاسم أو الصفة يدل على كمال محض. ئۇلارنىڭ ئەمدى بۇ ئىختىلاپ قىلغان، ئىختىلاپاتنىڭ ئورنى بىرلا مەسىلە. ئۇ بولسىمۇ شارىئى تائالادىن ئەلەل ئىتلاق بىر نەس كەلمەپتۇ، كەلمىگەن نەرسىدە دەيدۇ. ئۇنى ئىشلىتىشكە نەس كەلمەپتۇ، يا ئۇنىڭدىنچۇ چەكلىنىشكە نەس كەلمەپتۇ. بۇنىڭدا، نېمە؟ مۇشۇنىڭدا قانداق قىلىمىز دېگەن مەۋزۇ دەيدۇ. ئىختىلاپ مۇشۇلا. ئىختىلاپنىڭ مەنبەيى بىرلا مەسىلە. ۋە بولغان بولسا ئىسىم ياكى سۈپەت كامالى مەھزنى ئۇقتۇرۇپتۇ. ئۇنىڭدا باشقا ئارىلاشما، ئۇ، بۇ دېگەن گەپ يوقكەن. ئۇ نېمە يوق، مەشۇب بىر نەرسە، مۇنداق ۋەھمنى ئۇقتۇرۇپ قويىدىغان مۇنداق بىر نەرسە يوقكەن. خالىس مۇكەممەللىكنى، كامالنى ئۇقتۇرۇپتۇ. لېكىن بىر يەرنى، مەسىلەن، شەرئىيدىن ئۇنى ئىشلەتسىڭىز بولىدۇ ياكى ئىشلەتسىڭىز بولمايدۇ دېگەندەك بىر نېمە نەس كەلمەپتۇ. ئۇنىڭ ئىتلاقىغا يا ئۇنىڭ مەنئى ئىكەنلىكىچۇ ئىشلەتسەك بولىدۇ ياكى ئۇنى بولمايدۇ ئىشلەتسەك دېگەندەك شەرئىيدىن رەت كەلمەپتۇ. نەس كەلمەپتۇ. ئەمما ئۇ ئىسىم سۈپەت مۇكەممەل بىر نېمىنى، تولۇق بىر خالىس كاماللىقنى ئۇقتۇرىدىكەن. گەپ مۇشۇ يەردە دەيدۇ. بەزىلەر ئۇنىڭغا ئىشلەتسەك بولىدۇ، ئىسىم ياكى سۈپەتنى ئاللا تائالا ھەققىدە دەپ. ۋە بەزىلەر ياق ئىشلەتسەك بولمايدۇ دېگەن ئوخشاش تالاش-تارتىش مۇشۇندا، مۇشۇ بىر مەسىلە ئۈستىدە ئۇلارنىڭ ئىختىلاپ ئورنى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ھەممە مەسىلىلەردە، ھەممە تەرەپلەردە ئاساسەن بىرلىككە كەلدى ئۇلار دەيدۇ. ومما ورد الإذن بإطلاقها عليه تعالى وهو موهم بحسب وضع اللغة ويجب تأويله بمعنى لا يوهم. الصبور، الشكور، الحليم. فإن الصبور يوهم وصول مشقة له تعالى بحسب أصل وضع اللغة، لأن الصبر في اللغة معناه حبس النفس على المشاق، فيؤول على معنى الذي لا يعجل بعقوبة من عصاه. والشكور يوهم وصول إحسان إليه، لأن معنى الشكر الثناء على المحسن، فيفسر بأنه الذي يجازي على قليل الطاعات بكثير الدرجات، ويعطي بسبب العمل في الدنيا، وهي أيام معدودة، نعما في الآخرة غير محدودة. والحليم يوهم وصول الأذى إليه تعالى، وهو سبحانه لا يصل إليه أذى، فيفسر في حقه تعالى بالذي لا يعجل بعقوبة من عصاه، فيرجع لمعنى الصبور. خوش. ئەمدى ئۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدە ئىشلىتىشكە رۇخسەت كەلگەن نەرسىنىڭ قاتارىدىندۇر. ئۇ لۇغەت ھېسابى بىلەن ئېيتقاندا بىر ۋەھىم تۇغدۇرۇپ قويىدۇ. ئۇنداق ۋەھىم تۇغدۇرۇپ قويغان ئەھۋال ئاستىدا قانداق قىلىش كېرەك؟ ئۇنى ۋەھىم تۇغدۇرۇپ قويمايدىغان شارائىتتا، ۋەھىم تۇغدۇرۇپ قويىدىغان مەنا بىلەن، تۇغدۇرۇپ قويمايدىغان مەنا بىلەن ئۇنى تەئۋىل بېرىش ۋاجىپ بولىدۇ. ئاشۇنداق ئۇنى ئاللا تائالا ھەققىدە ئىشلىتىشكە رۇخسەت كەلگەن نەرسىنىڭ قاتارىدىندۇر. ئەس-سەبۇرۇ. مىمما ما يەردە مۇبتىدائى، خەبەر مۇقەددەم، ئەس-سەبۇرۇ مۇبتىدائى مۇئەخخەر. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدە ئىشلىتىشكە رۇخسەت كەلگەن نەرسىنىڭ قاتارىدىندۇر. ئەس-سەبۇر، ئەش-شەكۇر، ئەل-ھەلىم دېگەنلەر، مەسىلەن. بۇنىڭ ئۆزى لۇغەت ھېسابى بىلەن ئېيتقاندا، مۇشۇ تىلنىڭ ئۆزىگە سەبۇر دېگەن كەلىمىنىڭ ئۆزىگە قارىساق، راست، بۇ بىر ۋەھىم تۇغدۇرۇپ قويىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى ۋەھىم تۇغدۇرۇپ قويمايدىغان دەرىجىدە مۇنداق بىر باشقا ئۇقۇمغا، باشقا بىر مەناغىچۇ تەئۋىل بېرىش ۋاجىپ دەيدۇ. مەسىلەن، ئەس-سەبۇر، ئەش-شەكۇر، ئەل-ھەلىم دېدۇق. بۇ ھەممىسى ئاللا تائالا ھەققىدە ئىشلىتىش ئىزنى كەلگەن سۈپەتلەرنىڭ قاتارىدىن. مەسىلەن، سەبۇر دەيلى. سەبۇر دېگەن چوقۇم سەبۇر دېگەن كەلىمە ۋەھىم تۇغدۇرۇپ قويدى-دە. ئاللا تائالا شۇنچە بىر مەشەققەت، بىر خىل قىيىنچىلىق، بىر خىل ئوڭۇشسىزلىق، بىر راھەتسىزلىكنىڭكى يېتىپ قالغانلىقىنى ۋەھىم تۇغدۇرۇپ قويدى. ئاللا سەبۇر دېگەنلىكنىڭ ئۆزى، بىر ئادەم ناھايىتى سەبرىجان ئادەم دېسە، بۇ ئادەم جىق ناھايىتى خاپىلىق تارتقان، نۇرغۇن بېشىغا كۈلپەت بەرگەن، ئەمما سەبرى بىلەن كېتىپ بارىدۇ، سەبرىجان ئادەم دەپ مانا چۈشىنىدۇ نورمالدا. سەبرى دېگەن مۇشۇنىڭغا ئوخشاش، ئاللا تائالا ئۈچۈن، ۋەلئىيازۇبىللا، بىر مەشەققەتنىڭ يېتىپ قالغانلىقىنى مۇشۇنى دېرەك بېرىپ، مۇشۇنى ۋەھىم تۇغدۇرۇپ قويدى. مۇشۇنى بىر تەشۋىشكە تاشلاپ قويىدۇ. تىلنىڭ ھېسابىنىڭ ئەسلىسىگە قارىغاندا. چۈنكى سەبرى دېگەن لۇغەتتە ئۇنىڭ مەنىسى بۇ مەشەققەت، قىيىن ئىشلارغا بىر ئۆزىنىڭكى نەپسىنى سولاپ، نەپسىنى كونتروللۇق قىلىپ، ناھايىتى چىشىنى چىشلەپ، شۇنى تا ئاشۇ ھەدەپكە يەتكەن قەدەر شۇنىڭ جىددىيەت قىلىش دېگەن گەپ. سەبرى دېگەننىڭ ئۆزى شۇ ئەمدى. حبس النفس على المشاق. ئۇنداق بولغاندىن كېيىن تەۋىل بېرىلىدۇ بۇنى. سەبۇر دېگەن بۇ كەلىمىنى تەۋىل بېرىلىدۇ. ئۇنىڭغا بىر ئايلاندۇرۇلىدۇ. نېمىگە دېسە، بۇنداق بىر نەرسىنىڭ مەنىسىگىكى يەنە ئالدىراپ كەتمەيدۇ. على معنى الذي لا يعجل. ئۇنداق بىر مەناغىكى ئالدىراپ كەتمەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىگە ئاسىيلىق قىلغان، ئۆزىگە قارشى چىققان كىشىنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ دېگەن مەناغا تەۋىل بېرىلىدۇ دەيدۇ. سەبۇر دېگەن كەلىمىنى. والشكور، بۇ ماش لأن الصبر دېگەن ئاشۇنىڭغا ئەتىپ بەردى بۇ. ۋە شەكۇر دېگەن كەلىمە بۇمۇچۇ كۆرۈنۈشىگە قارىساق، لۇغەت ھېسابى بىلەن بۇمۇ قانداق قىلىدۇ دېسە، شەكۇر دېگەن بۇ ئېھسان، ۋەھىم تاشلاپ قويدى-دە، بىر ئېھساننىڭ يەتكەنلىكىنى ئۇنىڭغا. مەسىلەن، بىر ئادەم بىكاردىن بىكار شۈكۈر دەپ قالمايدۇ، ئۇنىڭغا بىردە بىر ئېھسان، ماددىي يا مەنىۋى جەھەتتە بىردە بىر ئېھسان، بىر ياخشىلىق، بىر گۈزەللىك يەتكەندىن كېيىن ئۇ ئادەم شۈكۈر ئېيتقان بولىدۇ-دە. شەكۇر دېگەننىڭ ئۆزى مانا مۇشۇنى ۋەھىم تۇغدۇرۇپ قويىدۇ. چۈنكى شۈكۈر مەنىسى مۇھسىنغا، ئۇنىڭ ئېھسان قىلغۇچىغا، ئۇنىڭغا ياخشىلىق قىلغۇچىغا سانا ئېيتىش، رەھمىتىنى بىلدۈرۈش دېگەن گەپ بولدى-دە. ئۇنداق بولغاندىن كېيىن تەپسىر قىلىنىدۇ بۇ شەكۇر دېگەن كەلىمىنى، بۇ سۈپەتنى. شۇنىڭكى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جازا بېرىدۇ، مۇكاپاتلايدۇ ياكى ئاز بىر ئىتائەت، ئازغىنە ئىبادەت قىلغان ئادەمگىچۇ ئاخىرەتنىڭ كۆپ دەرىجىلىرى بىلەنچۇ ئاز ئەمەلگە جىق مۇكاپات بېرىدۇ دېمەك دەيدۇ. شەكۇرنىڭ مەنىسى ماۋۇ. تائەت ئاز، بىر نەچچە كۈن، بىر نەچچە ۋاقىت، بىر نەچچە يىل بىر ئىبادەت قىلغان بولىدۇ ئىنسان، مۇئمىن مۇسۇلمان دۇنيادا. ئەمما ئۇنىڭ مۇكاپاتى نىھايەتسىز، چەك-چېگرىسىز، سان-ساناقسىز مۇشۇنداق نېمەتلەر بىلەن مۇكاپاتلايدۇ. مانا، مانا شەكۇر دەيدۇ. ئاز ئىبادەتكە كۆپ دەرىجىلەر بىلەن مۇكاپاتلايدۇ. ويعطي بسبب العمل في الدنيا، ۋە بېرىدۇ، يەنى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۇنيادىكى نېمە بىلەن، ئازغىنە بىر ئەمەلنىڭ سەۋەبى بىلەن ئۇ نېمىتى، ئۇ دۇنيا نەرسە بىر نەچچە كۈنلۈك بىر دۇنيا ئىدى. ئاخىرەتتە چەكسىز نېمەتلەر بېرىدۇ دېمەكچى دەيدۇ. شەكۇر دېگەن كەلىمىنى بۇنىڭ تەبىرى بېرىلىدۇ. بولمىسا بۇ مۇشۇنىڭغا ئوخشاش، بۇ بىر ۋەھىم تۇغدۇرۇپ قويىدىغان مۇنداق بىر كەلىمىلەرنىڭ بىرسى دەيدۇ بۇ بولمىسا. والحليم، بۇمۇ سەبۇرغا ئەتپى. ۋە ھەلىم دېگەن كەلىمە بولسا، بۇ سۈپەت شۇنداق ۋەھىم تۇغدۇرۇپ قويىدۇ. نېمىنى؟ ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بولغان ئەزىيەتنىڭ يېتىپ قالغانلىقىنى. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بولمىسا ھېچقانداق ئەزىيەت يەتمەيتتى. بۇ نېمە دەپ چۈشىنىلىدۇ؟ قانداق تەئۋىل بېرىلىدۇ بۇ ھەلىمنى دېسە، قانداق تەپسىر قىلىنىدۇ دېسە، تەپسىر قىلىنىدۇ بۇ ھەلىمنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەققىدە، يەنى نېمە بىلەن دېسە، بالذي لا يعجل بعقوبة من عصاه. يەنى ئۆزى قارشى چىققان، تۇزكورلۇق قىلغان، ئىسيان قىلغانلارنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ دېگەن بولدى ھەلىمنىڭ مەنىسى دەيدۇ. بۇمۇ ئۆزىمۇ ئەمدى بۇ ھەلىم دېگەن گەپ ئەسلىدە بۇ نېمىدە، بۇ سەبرنىڭ مەنىسى قايتىدىكى، سەبر بىلەن ئاساسەن چۈشەنچىسى بىر يەرگە كېلىپ قېلىپ قالىدۇ ھەلىمنىڭ دەيدۇ. فيرجع لمعنى الصبور دېگەن. خوش. ئىنشائاللا، ما دەرسىمىز مۇشۇ يەردە داۋاملاشسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.